اعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم. ربنا آتنا فی الدنیا حسنة و فی الآخرة حسنة و قنا عذاب النار. مومنین برارا، خوارا، مادرا، امروز هر کس که ده هر جای صدای هزاره پروگرام یک بار باز گوش مونن، می‌بینن، مو شمو ره بسیار بسیار خوش آمدید موگی. امروز که استه مو انشاءالله جمادی الاول 11 تاریخ شی استه، مو انشاءالله بره کویټه که استه از پروفیسر تاج صاحب اگر مو ره ملاو شد، مو که از اونا قتی گپ ده، چرا که ای وقت که استه از تمام ضروری چیز ده دنیا هر کس باشه، بری ازونا تعلیم که استه از تمام یک بسیار ضروری چیز استه. او تعلیم ایتر چیز استه که امروز مو آزره قوم که استه، شمو که خبرم درین که اونا ده کویټه بودن، مو خو خیر بسیار دیره که برم شده. ده تعلیم مو بسیار تکلیفا کشیده رهی او مو بسیار سفر کده رهی. هموطر که یونیورسٹی بلوچستان استه، ڈگری کالج استه، دیگه کالج کلان کلان استه، اون جاگا رفتو از مو ایقدر مشکل استه. چیکار کنی که بس ایتر مسئله پاکستان استه که مو باره ازو شاید گپ دی او باره تعلیم هم شاید مو از خاطر تعلیم، ایجوکیشن که استه که از تمام زیاد ضروری چیز استه، امروز مو باید بره ازو همیشه گپ دی او انشاءالله مو کدی پروفیسر تاج صاحب انشاءالله گپ می‌زنی. او مو بسیار بسیار شکرگزاری مولانا ادریس صاحب هم استی که اونا پیشنه هفته بره از مو ولادت حضرت زینب را بریشن گفتگو کدن او روضه خواندن اونا بره از مو، مو گوش کدی بسیار مستفید شدی. اور امیتر که استه وقت وقت از مولانا اعجاز آشنا که از ناروی مو ره فون نه، انشاءالله ازی بعد که استه مو کوشش مونی که از اونا قتی همیشه مو ده کانتکت باشی. اور اموتر انشاءالله که مو کوشش نی، مولانا اعجاز هم گفته بود که مو شاید تایم خو رم بڑاو کنی او شمو مومنا که استه باید پیش باین، هر کس که استه از بچا، از خاص از تعلیم، از ایجوکیشن. او ایتر که مو روزای پیش که تعلیم از مو بود، ایجوکیشن از مو بود، مو انشاءالله از باره ازوم شاید ده ای دوران کدی پروفیسر تاج صاحب گپ می‌زنی. دیگه ای وقت از تمام اول که استه مو شاید علمدار اکیڈمی که استه ده کویټه، مو شاید که از اونا قتی گپ دی. اونا امیتر هر هفته که بره از مو مایه ده شروع پروگرام از مو بره از مو یک منقبت می‌خوانه. مو می‌خوای که انشاءالله اونا امیتر باز یک منقبت بره از مو بخوانه از کویټه. اور همیشه اونا که از مو قتی ان کانتکت استه، مو بره از اونا دعا مونی او همیشه که استه اونا هم که استه بره از مو دعا مونه، شوای جمعه، شوای ولادت، شوای وفات که درود، حدیث کسا، دعای کمیل، سوره یاسین همیشه که می‌خوانه، موگه مو بره مؤمنین، مؤمنات همیشه دعا استه، دعای مو بره از اونا او دعاگو استه. او مو انشاءالله می‌خوای که دعای از اونا ره کد خود قتی بیگری، از او زیاد بره از مو چی می‌خوای که مو خو ده یورپ شیشته، اونا غریبا که تکلیف استه، باید اونا ره مو یاد خو بیلی. مو شاید یک مرتبه کوشش مونی که شاید اگر لاین مو ره ملاو شنه، دیگه مو کدی علمدار اکیڈمی که استه اگر مو ره ملاو شنه، مو که از اونا قتی ضرور گپ می‌زنی که اگر لاین از اونا ملاو شنه، شمو مو ره ضرور که استه یک مرتبه باز که مو بگم که امیتر که مو گفتی کدی مو گپ می‌زنی بخیر کدی پروفیسر تاج صاحب. از پروفیسر تاج صاحب بعد که استه باز انشاءالله مو تلفن لاین رم شاید واز مونی. دیگه هر کس هر گپ می‌زنه، شمو باید که استه فیدبک بدین، شمو باید سجیشن های خو ره بدین، شمو باید یک گپ دین که پروگرام مو چرا پیش مونی، کنی، نکنی، چطور کنی. دیگه باید از باره ازی باید شمو ضرور گپ دین. او مو که استه، اونا که استه ده منه از مو که وقتای خوب تیر کده، وقتایشان چیز بسیار دیر شده، زیاده تاریخ هزاره رم خبر داره، از باره از اونا مو ضرور گپ دی. او دیگه یک افسوس گپ شی از تمام زیاد که بود، امی هفته که تیر شد، ما خو نبودم، ده کانادا بودم که آمدم، فدا حسین که ده برمنگم بودن، اونا ره اینجی 55 سال شدن که آمده بودن، اونا غریب فوت شدن. دیگه جنازه از اونا هم پری روز بود، ما رفته بودم برمنگم. دیگه خدا اونا ره جنت نصیب کنه، خدا اونا ره بیامرزه، خدا او دنیا شی ره خوب کنه، خدا پسماندگان شی ره صبر جمیل بده. او مو دعاگو استی او تمام مؤمنین که بره از اونا ضرور دعا کنه او یک سوره فاتحه هم بره از اونا بخوانه ضرور که اونا ده برمنگم بودن، اونا فوت کدن 3-4 روز پیش. دیگه روز پری روز که بودن جنازه از اونا بودن. دیگه مؤمنین، مو دعاگو استی او مو دعا می‌خوای که دعا بره از مو از طرفی، بره تمام مؤمنین از طرفی علمدار اکیڈمی باشه. اگر اونا بره لاین آمد، مو اونا ره از تمام اول اونا ره گوش مونی گپ ذرا، باز انشاءالله مو موری سونی پروفیسر تاج صاحب. الو، السلام علیکم. وعلیکم السلام، حاجی صاحب خوب هستین؟ بخیرین؟ خوش آمدی. و کی استی؟ شکر شم. الحمدلله، شکر. خو شمو حالی بره لاین استین. دیگه مو می‌خوای که اسم ما بر شمو که استه منقبت خو ره بخوانین، باز او پیش مو انشاءالله پروگرام خو ره پیش موبری. انشاءالله، انشاءالله. محمد و آل محمد صلوات. اللهم صل علی محمد و آل محمد و عجل فرجهم. تیری زهرا. پہ مصیبت کی گھڑی ہے، ہائے بابا، تیری زہرا پہ مصیبت کی گھڑی ہے۔ کیسے دروازہ ہٹاؤں، کیسے محسن کو بچاؤں، سانس سینے میں رکی ہے، تیری زہرا پہ مصیبت کی گھڑی ہے۔ اور ہاتھ میں جس کے میرا ہاتھ دیا تھا تم نے، کہہ کے من کن تو جسے مولا کہا تھا تم نے، میں نے ہر موڑ پہ بابا ساتھ اس کا ہے نبھایا۔ ہاں، میرا جرم یہی ہے، تیری زہرا پہ مصیبت کی گھڑی ہے، ہائے بابا، تیری زہرا پہ مصیبت کی گھڑی ہے۔ اور تیری امت نے بنا دی ہے یہ حالت بابا، کوئی پسلی بھی نہیں میری سلامت بابا۔ سانس لیتی ہوں میں جس دم، رکنے لگتا ہے میرا دم، صرف مرنے کی کمی ہے، تیری زہرا پہ مصیبت کی گھڑی ہے، ہائے بابا، تیری زہرا پہ مصیبت کی گھڑی ہے۔ کبھی دربار میں پیشی کو بلاتے ہیں ہمیں، کبھی دروازے پہ آ کے ستاتے ہیں ہمیں۔ میرے یہ پھول سے بچے پوچھتے ہیں یہی مجھ سے، کیا خطا ہم سے ہوئی ہے؟ تیری زہرا پہ مصیبت کی گھڑی ہے۔ شرم آتی ہے بھلا تم کو بتاؤں کیسے، یہ تماچوں کے نشاں تم کو دکھاؤں کیسے؟ تم نہ پہچان سکو گے، دیکھ کر مجھ کو کہو گے، کیا میری زہرا یہی ہے؟ تیری زہرا پہ مصیبت کی گھڑی ہے، ہائے بابا، تیری زہرا پہ مصیبت کی گھڑی ہے۔ یہ اذیت، یہ خاموشی نہیں دیکھی جاتی، مجھ سے تنہائی علی کی نہیں دیکھی جاتی۔ تیرا پیغام سنانے، حق ولایت کا بتانے، زہرا گھر گھر میں گئی ہے۔ تیری زہرا مصیبت کی گھڑی ہے، ہائے بابا تیری زہرا پہ مصیبت کی گھڑی ہے۔ آپ کے سوگ میں تاریک نہ دیکھا گیا گھر، آگ دروازے پہ امت نے لگا دی آ کر۔ بابا جان آگ تمہارے دیکھیے گھر میں ہمارے، روشنی کیسی ہوئی ہے۔ تیری زہرا پہ مصیبت کی گھڑی ہے، ہائے بابا تیری زہرا پہ مصیبت کی گھڑی ہے۔ اور قبر زہرا سے سکل یوں یہ صدا آتی ہے، کتنی صدیوں سے میری قبر پہ ویرانی ہے۔ پھول تربت پہ چڑھا کے، ایک دیا لا کے جلا کے، کیا مدینے میں کوئی ہے؟ تیری زہرا پہ مصیبت کی گھڑی ہے، ہائے بابا تیری زہرا پہ مصیبت کی گھڑی ہے۔ محمد و آل بیت محمد صلوات۔ صل علی محمد و آل محمد و عجل فرج. احسن بچه میثم، بسیار بسیار خوب، بسیار خوش آمده. شما امروز برای مصیبت بی بی فاطمة الزهرا شما خواندین. دیگه مؤمنین، یک مرتبه باز ما شمور بسیار بسیار خوش آمدید موگی. همیتر که اینا از علمدار اکیڈمی میثم که استه برای از مو یک منقبت سیده زهرا، ام ابیها حضرت رسول الله، دختری شان که بی فاطمه زهرا بودن، برای ازونا خواندن. ما شما رو بسیار بسیار خوش آمدید موگی او ما بسیار بسیار برای ازی شکرگزار استی که شما همیشه منقبت ماین، هر روز می‌خوانین او امی ر موگی که برای مؤمنین که هر سر دنیا است شما برای ازونا دعا مونین. شوای جمعه باشه، دعای کمیل باشه، حدیث کسا باشه یا سوره یاسین باشه، هرچی می‌خوانین. دیگه بسیار بسیار ما شما را سلام بسیار موگی. مؤمنین، هموطر که مو آلی علمدار اکیڈمی رو گوش کدی، آلی یک مرتبه بازم بود که ما د شروع گفتم که تعلیم د دنیا چی خدا کنه هر کس باشه، برای هر کسی بسیار یک ضروری چیز است. او خاص طور مو قوم هزاره که د کویټه استی، مو لٹریسی ریٹ از مو ایقدر یک وقت زیاد بود د کویټه، تقریبا شاید 80، 85% هم بود. او تا شده ایقس تا رفت، د مجبوری از مو بسیار ناجایز فایده گرفته شد که امروز بچای از مو چونکه یونیورسیتی بلوچستان باشه یا میڈیکل یا انجینیرنگ کالج های بلوچستان باشه، د اونجا برای خواندو رفتن ازونا ایقدر مشکل است که حالات ایتر پیچ خورد، ایتر تبدیل شد که امروز ایجوکیشن از مو که استه از پیش مو مس شده او مو د تعلیمای خود خوب پیش رسیده نمی‌تنی. دیگه امروز مو که استه انشاءالله بخیر کدی پروفیسور تاج فیض که استه انشاءالله که ازونا قتی گپ می‌زنی او مو همیشه که استه انشاءالله از اینا که استه امیتر یک نصیحت هم می‌گیری، ایڈوایس هم می‌گیری که اونا که استه ایقدر خدمت قوم را مونه. خبر دارم، چرا که ما که ازونا قتی یک 10، 12 سال انوالو بودم، هم یک ریز اور اسکول جای خور ما بری ازونا داده بودم. دیگه مؤمنین، مو باید ای چیزا را زیاد خو رئی نکنی. دیگه مو توغ مونی اگر لاین از مو ملاو شد کدی پروفیسور تاج صاحب خو، مو انشاءالله که ازونا قتی ضرور مو گپ می‌زنی. السلام علیکم آقای تاج، شما سر لاین هستین؟ بله، بله. ها، بسیار بسیار خوش آمدی. مو شما رو بسیار یک مرتبه باز بسیار خوش آمدید موگی د ای پروگرام. هموطر که ما گفتم که مو آزره امروز د ایجوکیشن که استه تکلیفا دره، چونکه د یونیورسیتی رفتو بری از مو مشکل استه، د انجینیرنگ کالج، د میڈیکل کالج بلوچستان که استه ایقدر مشکل از مو که استه. بچا اونا که از پرایمری یا از میڈل که پیش مورن، بری ازونا تعلیم سخت موشه. اگر کسی وشی خو دره اونا موره د دیگه شهرا بوره، بیرون ملکا بوره، مگه د کویټه تکلیفه. ما می‌خوایم شما از خاطر ازیم گپ دین، باره ازیم گپ دی. او مو قوم که امروز ماشاءالله ایقدر پیلاو شده، چی د یورپ باشه، استرالیا باشه، کانادا باشه، د امریکا باشه. دیگه مو هم باید یک دست خو ره پیش کنی، باید او غریبا که از تعلیم ممنه، اونا حق دره از تمام زیاد که بخانه برای تعلیم ازنا مو یک مدد کده بیتنی. دیگه شمو اگر بری ازی یک گپ دی، مو شمو ره بسیار بسیار خوش آمدید موگی. بسیار مهربانی شمو. تعلیم که استه یک خو سکول لیول نه، یک هایر لیول، کالج و یونیورسٹی لیول. بله. د پیشنه میٹینگ ما گفته بودم که یونیورسٹی والا که استه، چونکه از امزو ایریه از مو بیرونه، اونجی یک دو واقعه که شد، از ای خاطر بچا که استه حالی نموره، ٹارگٹ کلنگ و بم بلاسٹ وغیره. دیگه بخش ازو مو درو کوشش دره، یک خو آغا چیزا که استه کوشش کده که یونیورسٹی امینجی تیار شونه، او خو بس لمبا پراجیکٹ، آغا رضا صاحب. دویم دیگه MPA مو دیگه ای که استه مو حالی پیش وزیر اعلی رفته بودیم، مو یگو 90 لک او سینکشن کد بخش ایوننگ کلاسز. بس مو گفتی امو بچا که میایه میخوانه، امو بچا که استه کلاسای شی امینجی د موسی کالج و د چیزا گرلز کالج که استه شونه، د امی منی علاقه آزرگو که استه. بله، بله، بله. دیگه او را او 90 لک منظور کده، او 90 لک مو امروز باز رفته بودی که معلومات کنی که بلی ازو چیکار شده. او فی الحال بلی ازو اونا دیگه چیزا نکدن، اونا بسیار مشغولن د سینیٹ الیکشن شی. از ای خاطر مو گفتی از ای بیل الیکشن 5 تاریخ ختم شونه، باز بوری او ره پرسو کنی تا معلوم شونه که بھئی بلی ازو چی فردر چی اکشن گرفته. او از ای اگر شد بخیر مو پوسٹ گریجویٹ کلاسا که د بلوچستان یونیورسٹی یا بیوٹم موشد، تمام شی خو نمیتنی، امو یک چند شی که استه که امپورٹنٹ، امو ره امینجی کلاسای شاو شروع منی د موسی کالج، د گرلز کالج بخیر انشاءالله. دویم دیگه که استه سکول لیول که استه، سکول که استه پرایویٹ هم استه، پبلک هم استه. یزدان خان سکول هم مینلی، دیگه دیگه سکول هم استه، پرایویٹ سکول، گورنمنٹ سکول که استه، پرایویٹ سکول هم بسیار منی ازی پرایویٹ سکول، تنظیم سکول، سکول از مو المصطفی سکول، کوئٹه پبلک، دیگه هم استه، ډان، امت سکول. ایگنا تمام که استه د سکول لیول که استه تقریبا گورنمنٹ سپلیمنٹ مونه، یعنی هر چی که گورنمنٹ سکول اوگنا که بچا اونجی میخوانه. بله، بله. پورا ای پرایویٹ سکولا که استه سپلیمنٹ نه، بلکه سپلیمنٹ ازی که استه بهتر، از ای خاطر بهتره که ای که استه سٹنڈرڈ شی، یعنی پرایویٹ سکولا که استه سٹنڈرڈ شی کمپیریٹیولی بسیار خوب استه. او دویم دیگه ایگنا تمام انگلش میڈیم سکولایه، پرایویٹ سکولا. منی ازی فقط سکول از مو المصطفی سکول که استه 2500 بچه میخوانه. تو اندازه ده مو تقریبا هشت برانچ دره. د هشت برانچ مو کوشش دره که بچای مڈل اور لوور مڈل کلاس که استه ایکسیسیبل بشه برای مڈل و لوور مڈل کلاس، یعنی او بچا که د سٹی گریزن د ای سکولا رفته نمیتنه. نمیتنه، فیسای زیاده، بله. اینجی باید بخوانه. بله، بله. بسیار مو اینال مثال کے طور پر سٹی سکول که استه 50,000 داخله میگیره. درست. مو 5000 میگیره، یعنی 55 که استه بسیار ریشو شی فرق استه. بله، بله، ضرور. تقریبا 10 ٹائمز. دیگه او امو ره موگم مو ای فیس، امو تر فیس لیول استه، فیس از مو کمه، بس منی ازو که استه کنسیشن بخش غریبا، بس بالتر شی شهدا بچای شی که استه فریه، فری ایجوکیشن بخش شهدا بچای شی، فری بکس و کلو ازونا ره مو فری وردی میدی، یونیفرم میدی. دیگه از طرف از مو خو مو کوشش دره سکول لیول که استه هر چقدر که مو چیزا فسیلیٹیز میتنی. منی ازی سه چیز که استه بسیار امپورٹنٹ مو آبجیکٹیو از مو. بله. یک استه که دنیوی تعلیم که استه، دینی تعلیم یک. نمبر 2 که استه ای کوالیٹی ایجوکیشن باید باشه. بله. نمبر 3 که استه او ایکسیسیبل باشه، مطلب بخش غریبا باشه. امو کلاس که اونجی رفته نمیتنه د او سکولا، اونجی خوانده بیتنه. دیگه ای سه مین آبجیکٹیو از مو بود. سکول از مو که استه ویلفیر سکول، پرافٹ نیه، نان پرافٹ سکول، نو لاس نو چیزا والا، پرافٹ والا بیسز. دیگه از ای خاطر سکول لیول که استه پرابلم نیه. بخش از مو که استه آزرگو زیاد پرابلم که استه د کالج و بیوټم و بلوچستان یونیورسٹی که اونجی رفته نمیتنه. او را دو بخش ازو دو پراجیکٹ، یک پراجیکٹ آغا رضا که یونیورسٹی اینجی درو تیار موشه د پایکو. دویمی دیگه ای استه که مو میخوای ایوننگ کلاسا ره شروع کنی تا ای پراجیکٹ ازینا کمپلیٹ شونه. امینجی بچا دمی ایوننگ کلاس که استه د موسی کالج و د موسی گرلز کالج خوانده بیتنه. بله، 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 درست است، بله، ها، نه، خو درست است، بله، ها، همیتر که شمو خود شمو خبر دارین که شمو تا از اسکول لیول، ما اولم گفتم که شمو ایقدر خدمت کده رین، ایقدر وقت داده رین، ایقدر بچا ره، مگر مسئله از اسکول لیول بعد که اونا که استه د مډل موره، مډل که استه د های موره، از های بعد که استه فردر ایجوکیشن از اونا، اونا که سپورټ میتنه یا آدمایشن بیرو استه یا فیملیشن بیرو یا اونا مدد میتنه، خو ٹھیک. آقای تاج، اونا غریبا که نمیتنه، از اونا مسئله از اونا چی رنگ حل موشه یا اونا چی مشکلات از اونا چی رنگ آسان شده میتنه؟ دیگه او فی الحال امی دو راه که بھئی یک خو البته د میډیکل و انجینیرنگ کالج که استه نه، د او که بلوچستان بار سیټا دره و سکالرشپ هم دره بار که استه. بس ای میډیکل کالج که استه او کم پرابلم، اگر رفتو آمدو شی یا بچا اگر بوره دویمی دیگه که استه، ای ره حالی اوقس زیاد چیز نمنده، او میتنه بچا دخترو بوره، دیگه مکس بوره، منی کد ازونا دیگه هم بوره. خو دویمی دیگه که استه د انجینیرنگ بار بلوچستان سیټا دره، بخش بار هم استه، کراچی، لاهور سیټای بلوچستان استه، بخش انجینیرنگ و دیگه فیلډ هم استه. بله، بله. دیگه بخش ازوم که استه ایگنا امو او بله بس چیزا یا بله بچای که چند مارکس گرفته، اگر اونا چیزه شی خوب نمبر شی، مارکس شی، دیگه اونا اونجا رفته میتنه، اگر نه اونا بس مومنه دیگه. بس همی تر که استه میډیکل و انجینیرنگ کالج از اینجا هم استه. البته بیوټم هم که استه بخش بچا انجینیرنگ که میخواند، او یک چند شی ایله کد، یک چند شی ماند، یک چند شی دیگه کنټینیو کده. جی. نه، بسیار مهربانی. امی ره مو میخوای بفهمی، چرا که خود شمو خبر دارین او هر کس امی ره میخوایه، هر مادر، هر پدر میخوایه که اولاد شی تعلیم بگیره و تعلیم یافته شنه و تعلیم شی پیش بوره، مگر کس بخانه نخانه او خو دیگه گبه. اگر کس مجبوریا دره، مثل که ای فیملیا غریبا که امی تر که اینجا د کویټه استک شده بود، یک چند دیرا پیش خو حالات بسیار خراب بود، اونا از ایجوکیشن مندن، اونا پیش خواندن نتنستن، اونا ایجوکیشن خو پیش بردن نتنستن، دیگه بری از اونا مشکلا، اونا تعلیم شن مس شد. دیگه مو باید ټایم ټو ټایم مو تمام از مو، خدا کنه که مو د کاناډا باشی، د استرالیا باشی، د UK باشی، د امریکا باشی یا د یورپ باشی، باید ای بحث همیشه باید بری ازی گپ زده شنه. او او خو همیشه که امی ره موگه که جب تک تم خود اپنی مدد نہیں کرو گے تو خدا بھی تمہاری مدد. مو باید د کار ازونا بای. پرپوزل ای. بله. یعنی بسیار خوب پرپوزل. اینالی مو تو ره موگم، یک تو اگر شنیده، یک 100 ساله اینیورسری شی پیش نه، یک دو سال پیش بود دیگه. منی ازی یعنی نام ازو استه وظیفه سادات مومنین. بله. پاکستان لیول تقریبا 1-2 کرور روپیه د هر سال وظیفه میده. شاباش، بله. نماینده ازو که استه د کویټه ما استم خو. درست، شما گفته بودین، بله. مومنین بخش هر کس انجینیرنگ و میډیکل وغیره میخوانه بخش یا یگو دیگه پروفیشنل کالج ها میخوانه، بخش ازونا که استه ایگنا شی ره سالی 30,000 وظیفه میده. اگر او نمبر شی از 80% زیاده، او ره لا زیاد میده خو. درسته، بله. اگر دمی بیسز آزرگو خودون شی یک وظیفه چیزا جور کنه، مثل وظیفه سعادت، او بزیه که قرض الحسنه میده، او بز روټیشن قرض الحسنه مطلب. بله، بله، بله. وقتی که تو د کار لگیدی تو او ره واپس کو. واپس کو، بله. اگر دمی بیسز مو یک زمان امی ره شروع کده بودی، یک چند بچا ره وظیفه دادی، مگر واپس نکد بچا. لیکن اگر ای ره امی ره د امو تر که وظیفه سادات مومنین بله شی کار مونه، دمو بیسز اگر کار کنه، بله، بله. د انټرنیشنل، آزرگو انټرنیشنل لیول یک وظیفه چیزا تیار کنه، امی تر وظیفه سادات مومنین. منی ازو امو بچا ره مو امی قسم وظیفه داده میتنی که او بار بوره بخانه، کراچی بوره، لاهور بوره، جاگا بوره. بله، بله، بسیار مهربانی. مو همیشه انشاءالله، چرا که ایجوکیشن ما امرای پروفیسر ناظر حسین هم اول گپ زدم و همیشه مو باید شمو ره او اونا ره مو همیشه بگیری که بری ایجوکیشن همیشه مو گپ دی او ای گپا ره پیش بوری. بسیار مهربانی شمو، بسیار شکریه شمو، شمو امروز مو ره ساتھ دادین. دیگه خانه آباد. تیار، د خدمت شمو حاضر هستی. سلامت باش، جوړ شی، کار قوم. اگر امی وظیفه را د انټرنیشنل لیول اگر شمو میتنین ارینج کنین یا مو هم کد شمو شامل که چی رنگ ای ره بیا که تیار کنی، بله. بس فنډ جمع کنی، بس امو فنډ که استه بچا ره وظیفه بیده، بس او روټیشن شونه، بچا که هر بس پاس کد او باید اینمی آقای پروفیسر، اینمی خو تمام کلان گپ. مو صرف امی ره باید سوچ نکنی او آزره بری شی ظلم شد، آزره کشته شد، مو باید بر شنی د سفارتای ازینجی اینا را، یونایټډ نیشن اینا را، خالی بگی آدمای مو کشته شد، مو آدمای خو بخای د یورپ بای بس گم شنی بوری. باید مو ای چیزا ره زیاد خو رئی نکنی. وقتا دوستای از مو خو دیگه وخت برد، درست استه. دیگه مو بسیار بسیار شکریه شما را ادا مونی. انشالله از ای بعد مو همیشه گپ می‌زنی. مو هر وقت به خدمت قوم حاضر. باید باشی، باید باشی. ما موگم امی ره بسیار بسیار باشی. ما خو خود شما خبر داری. پروپوزل اگر شما پیش برده می‌تنین نه، همی که د انترنشنل لیول یک وظیفه تیار شونه، هزاره انترنشنل وظیفه، اسکالرشپ. مو کوشش مونی، شما مو ره صلاح بدین، وخت بدین، انشالله بریز تلویزیون هر چی استه مو ای ره پیلاو کنی، مو ممبرشپ خو ره تیار کنی، مو آدمای خو ره باید پیش بیری، اونا ره که فایده ملاو شده، گیر آمده، اونا هم باید د منه ازی دست بزنه، اونا باید ساتھ بده. دیگه مو فی الحال شکریه ادا مونی. انشالله مو بره بریک رئی، بریک بعد انشالله مو تلفن لاینا ره هم واز مونی، شاید مومنا که گوش مونه از ای بابت بره گپ از ما، بره گپ از شمو باید گپ دیه. مو بره اتحاد، مو بره از ای تکلیفای قوم باید همیشه د یاد خو بیلی، همیشه گپ دی. دیگه فی الحال خو مو بره بریک موری، اجازت می‌خوای. از بریک بعد انشالله باز یک مرتبه ملاو موشی او تلفن لاینا واز موشه، شمو فون کن. فی الحال خدا حافظ، السلام علیکم.